ہر جاگیا محفل ویتا ماں شتگا آئی اکال آئی الاف انگا تک کس گشگا نے آئی گانا نہیں تو کا دگے دگے الاف درتگا کجا راگا نہ چکرے تا چکرے تا پدا وری گتگا اے دو لنگا تک کس گرگا بھی نے دو لنگا تک کس گرگا بھی نے شو اے دنیا تو کا مارا مزنے جچکا لگ گت میں کوما بھی چیک چشیں گلوکار باز مشکلات چی بنی باز محنت تا چی اللہ یہ تو گلت کنچس یا سازی مان کو تا جو کہ کسی بیش کو تا جسا باز متاثر بھی تا ورلڈ بلوچ بھی جسا جاڑو کے آواز متاثر بھی جاڑو کی دا بیسٹ دا ورلڈ آف سنگر جاڑو صاحب بازیں گانا انسی اتنا جو مارا باز پسند کلاسیکل نیم کلاسیکل یا لائٹ گانا بھی بھی یا بخوبی وتی انداز با شر چتا آواز یہ انداز یہ آواز یہ لے وغیرہ مطلب با شر وتگا اور انگا تک بھی تو یہ مطلب ریکارڈنگ عشق میں سدا بار جیسا انگا تک مقبول ہے یہ مثال اگر میں گانے اگر ٹیپا جنے تو میں پیتا میں بھی سیکھی کہ چھ تو وہی پرانے مرسی عشق لگے میں اسے کدی کدی میں یاد کایا میں گلوکار شرے میں بلوچنی شرے گلوکار نہیں ہستا بے شک بھلے جو سے جھاڑو کے ڈولی گلوکار انگا تک استاد نور نور نے بادشاہ گشند ہے عارف بلوچ ہے نصیر بسنی والا ہے قاسم آمین ہے امام بشمت خان ہے میں بات کر جو میں اتی لیاری سے تعلق ہے بلوچستان سے تعلق ہے بادشاہ شریف گشند ہے کہ ہماری یہ چارگا چھ بادشاہ شریف گشند متاثر ہو یہ ماشاء اللہ جاڑو کو بادشاہ شریف فنکار بھی تھا جو میں بزرگ ہوں یعنی کہ میں وقت بھی جوان جوان نسلی ماشاء اللہ باز لائق نے اور ہنگا تک میں یہ گانے عشقوں نے اور میں بزرگ جس تھا انگا تک یہ جاڑوں کا میں عشقوں تھے بلوچ زبان تھی میں بروک یعنی کہ جاڑو بلوچ تھا بعض متاثر بھی تھے جاڑوں کا یعنی کہ جاڑوں کا بعض لائق کرنے تھے یعنی کہ شر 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 یعنی کہ متاثر بھی بعض متاثر بھی تھے جاڑوں کا برباد مکا تو منا برباد مکا تو منا یا جلدا شتے او منی بے وفا جلدا شتے او منی بے وفا دائم سے یاد تھی منا دردانی اب کچاری اب روپا منا کیا رچاری حیران مکا تو منا حیران مکا تو منا یا جنتا شکر او منی دیوتا کائن یاد تھی منا جڑت چیا دیوت نا دے آب نئے منا یا جلدا
شاید یاد تھی بنا